ኤሬስኒት መደብ ማዕድ ዘተስኒት መንእስያት ንምሕያል እዚ መደብ እዚ ብቐጻሊ ምሁራን ምኩራንን ሰብ ሞያን ዝተፈላለየ ኣርእስቲ ሒዞም ዝቐርብሉ መደብ እዩ 6 ሰነ 2020 ሓድሽ ማዕድ ዘተ ኣዳሊና ከም ዘለና እዚ መደብ እዚ ምኽባር ማሕበረሰባዊ መንነት ዋሕስ ሃገራዊ ስኒት እዩ ዝብል ኣርእስቲ ኮይኑ ኣጋይሽና ዶክተር ጨፈና ሃይለ ማርያምን አቶ ሰንጋል ወልደ ትንሳኤን ክኾኑ እዮም ሜድያ ኤሬስኒት ጋይሽና ደሓን ውዒልኩም ከመይ ውዒልኩም ኩልኩም ንገሪኹም ቀትሪ መስለኒ ንገሪኹም ገና ንክሆዩ ንኩልኩም ከመይ ሰላምታ ይቅርብ እዚ መደብ እዚ ከምቲ ኣብ እቲ ኣድቨርታይዝመንት ዝገለጽናዮ ናይቶም ነቅርብ ዘለና ርኢቶም በር ናይ ሲኒት ወግዓዊ መግለጽ ይኾነን ስለዚ ማዕድ ዘተ እዩ እዚ ማዕድ ዘተ እዚ ሓሳብ ንሓሳብ ክንለዋወጠሉ ኣብ መወዳእታ ከዓኒ ፍልልያትና ኣለሊና ኣብ ሓደ ንመፀሉ መድረኽ ንክሕግዘና ተባሂሉ ዝተዳለወ እዩ ስለዚ ማዕድ ዘተ ንኩሉ ክፉት እዩ ኣባል ናይ ሲኒት ዝኾነን ዘይኮነን ንኩሉ ዝማዕፆ ዝክፉት እዩ ሎሚ ጋሻና ኮይኑ ቀሪቡ ዘሎ ዶክተር ጨፈና ሃይለ ማርያም እዩ እቲ ኣርእስቲ ኣቅሪብዋ ዘሎ ማሕበረሰባዊ መንነታት ምኽባር ማሕበረሰባዊ መንነታት ዋሕስ ሃገራዊ ሲኒትና ዝብል ኣገዳሲ ኣርእስቲ እዩ ስለዚ ነዚኣ ብወገኖም ዶክተር ጨፈና ሃይለ ማርያም ኣብኡ ዘለዎ ርኢቶ ከቅርበልና እዩ ካብዚ ዝተፈልየ ርኢቶ ለኒ ዝብል ሰብ ካልእ መዓልቲ ከነቅርቦ ፈቃደኛታት ኢና ስለዚ እንተዳ ተወኪሱና ንሕና እውን ዝተፈላለዩ ርኢቶታት ክህሉ ኣብ መወዳእታ ከዓኒ ነቲ ዝተፈላለዩ ርኢቶታት ኣብሲልና ሓባራዊ መረዳእታ ዓብይ ሃገራዊ ጉዳይ እዩ ኣገዳሲ እዩ ስለዚ ብዛዕባኡ ክንዘቲ ተባሂሉ ዝተዳለወ እዩ ስለዚ ውልቃዊ ርኢቶታትና ጥራሕ እዩ ዘሎ ንዝኾነ ናይ ስኒት ናይ ሓባራዊ ውሳኔ ዝምልከት ኣይኮነን በዛ ኣጋጣሚ ኣብዚ እዋን ዘለናዮ ሎም መዓልቲ በዚ ኣጋጣሚ እዚ ክልተ ዓበይቲ ነገራት ምዝካሮም ኣገዳሲ ኮይኑ ስማዓኒ እቲ ሓንቲ ኣብ ልዕሊ ህዝብና ዝወርድ ዘሎ ኣስካሕካሕ ዝኾነ ፀገማት ካብ ግዜ ናብ ግዜ ካብ ዝሓመቐ ናብ ዝኸፍአ ይሰጋገር ኣሎ ብፍላይ ከኣብ ሰሙን ዝሰማዕናዮ ኣዝዩ ዘስካሕካሕ ኣብ ልዕሊ ብሄረሰብ ዓፋር ዘጋጥም ዘሎ ኩነታት ከዓኒ ንዓና ብውልቂ ይኹን ብሓባር ንኣባላት ሲኒት ብምልኦም ንመላእ ህዝቢ ኤሪትራ ከዓኒ ዘጓሃየን ዘደንገፀን ጉዳይ እዩ ስለዚ ኩልና ብውልቂ ይኹን ብተኣኻኺብና ነዚ ክፋል ሕብረተሰብና ኣብ ኣዝዩ ተዓፋፊ ኩነታት ይርከብ ስለ ዘሎ ኩሉ ዓይነት ሞራላዊ ፖለቲካዊ ንዋታዊ ደገፍ ስለ ዘድልዮም ኩልና ኢደይ ኢትካ ክንብል ሽግር ናይ ሓደ ክፋል ሕብረተሰብና ናይ ኩልና ምዃኑ ተረዲእና ኩልና ክንረባረበሉ ዘለና ጉዳይ ምዃኑ ስኒት በጋጣሚ በዛ ኣጋጣሚ እዚ ንኩሉ ከተዘኻኽር ስደሊ ሓደራ ትብል ሓደራ እኳ የድልን እዩ ናይ ኩሉና ናይ ኤሪትራውያን ሓላፍነትና እዩ ግን ከተዘኻኽር ስደሊ ካልእ እዚ ኣብ ኣሜሪካ ኣጋጢሙ ዘሎ ንሪኦ ኣለና ዓሌት ዘርኢ መሰረት ዝገበረ ኣድልዎ እሞ ከዓ እቲ ኣድልዎ እቲ ከዓኒ ከም ናይ ኣጋጣሚ ተረክቦ ዘይኮነሲ ዳርጋ ሕጂ እቲ መንግስቲ እውን ዳርጋ ባዕሉ ዝኣመነሉ ሲስተሚክ ሱር ዝሰደደ ትካላዊ ዝኾነ ኣሰራርሓ ብፍላይ ንዝተፈልየ ዓሌት ኣድልዎ እንዳገበርካ ኣብ ልዕሊኡ ዝፍፀም ኩነታት ኣዝዩ ዘተሓሳስብ እዩ ከምኡ ዓይነት መበገሲኡ እንታይ እዩ
እዚ ሕጂ ንሪኦ ዘለና ነፀብራቅ እንድዩ ነፀብራቅ ናይቲ ፀገም እዩ እቲ ቀንዲ ፀገም ግን እንታይ እዩ ንዓለም ሕጂ ዘዛርብ ዘሎ ጉዳይ ኮይኑ ኣሎ እዚ ጉዳይ እዚ ነዚ ጥራሕ ኣልዒልና ንሪኦ ዘይኮነሲ ኣብ ዓለም ብዙሓት ግርጭታት ኣለዉ ዘስካሕክሑ ሕድሕድ ኩናት ዝኣተናሎም ዝተኣትወሎም ኩነታት ኣለዉ ብላዕሊ ላዕሊ ክትሪኦም ክደሊ ከለካ ናይ ኣይደንቲቲ ናይ መንነት ፀገም ይመስል ኣብ ውሽጢ ኣትዮም ክትሪኦም ክደሊ ከለካ ግን ቶም ምክንያታት ቶም ጠንቂ ካልኦት ኮይኖም እዮም ዝርከቡ ዘለዉ ዓለም ብምሉእ ዝዛረበሎም ዘሎ እዩ ሎሚ ዶክተር ጨፈና እውን ነዚ ኣርእስቲ እዚ ዝምልከት ሒዙልና ይመፅእ ስለ ዘሎ ኣዝዩ እዋናዊ እዩ ከነዛምዶ እውን ንኽእል ኢና ምስ ሕጂ ዘጋጥም ዘሎ ኣብ ዓለም ምስቲ ዝሓለፈ ኣብ ዓለም ዘጋጠመ ናይ 9/11 እንዳተባሃለ ዝግለፅ ኣብ ኣሜሪካ ዘጋጠመ ኩናት ኣብ ሕድሕድ ኩናት ኣብ መንጎ ህንድን ፓኪስታንን ኣብ እስራኤልን ፍልስጤምን ኣብ ነንሕድሕዶም ሶማላውያን ነንሕድሕዶም ኣብ ኣልጀርያ ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ኣብ ኩሉ ዓለም ዘጋጥም ዘሎ ጠንቂ ኣለዎ እቲ ምክንያቱስ እንታይ እዩ ሕጂ ነቲ ሳዕቤን ጥራሕ ርኢና ኣብኡ ከይንሓስብ መተን ናብ ጠንቂ ናይዚ ኩሉ ሽግርሲ እንታይ እዩ ንዝብል ክሕግዘና እዩ ዶክተር ጨፈና ነዚ ከምዚ ዝኣመሰለ ዓበይቲ ሃገራዊ ሕቶታት ንዘተየሎም ዘቲና ኣብ መወዳእታ እቲ ፀገም ሃገራዊ ፀገም እንተደኣ ኮይኑ ህሉ ሃገራዊ ፀገም እንተደኣ ኮይኑ ከም ሃገራዊ ፀገም መጠን ህዝቢ ባዕሉ ዘትዩ ዝሓሸ ፍታሕ ክናድየሉ ዕድል ባይታ ንምፍጣር እዩ ኣብ ሃገርና እዚ ፀገም እዚ የለን ንብል እንተኮይንና ኸ ኣብ ኩሉ ኣከባቢና ዘሎ እዩ ኣብ ሙሉእ ዓለም ዳርጋ ኣሎ ይበሃል ስለዚ ንሕና ከዓኒ ኤክሰፕሽናሊ ፍሉይነት ሃሊና ካብኡ ተፈሊና ክንነብር ኣይንኽእል ኢና ክመፀና ክእል እዩ ዋላ ሕጂ እንተዘይብልና ስለዚ ቅድመ ጥንቃቐ ክንገብር ይግባአና ካብኡ ዝተላዕለ እዚ ፕሮኣክቲቭ ሜጀር ሪኣክቲቭ ሜጀር ዝበሃሉ ስለ ዘለው እቲ ሽግር እንተደኣ ኣሎ ኮይኑ ከመይ ክፍታሕ እዩ ፕሮኣክቲቭ ሪኣክቲቭ እሱ ዳሕራይ ግዜ ክንዛረበሉ ኢና ቅድም ነቲ ኣምር ነቲ ሕቶ ፅቡቅ ጌርና ክንርድኦ ብዝተፈላለየ መልክዕ ዝተፈላለዩ ምሁራት ክኢላታት እንዳምፀና ክንዘቲና ኣብ መወዳእታ ከዓ ሽዑ እሞ እዚ ከም ዝኣመሰለ ኣብ ሃገርና ፀገም እንተደኣ ኮይኑ ከመይ ገይሩ ይፍታሕ ኣብ ሃገርና ፀገም ኣይኮነን እንተደኣ ኢልና ፅባሕ ንኮ ከይለዓል እንታይ ቅድመ ጥንቃቐ ክንገብር ክግባአና ንዝብል ኣብ መጨረሻ ዳሕራይ ካልእ ግዜ ንዛረበሉ ጉዳይ እዩ ንሎሚ ግን እቲ ጉዳይ እንታይ እዩ ኣዳቂቕና ንክንፈልጦ ንክንርድኦ ዝኽፈት ዘሎ ማኣዲ ዘተ እዩ ስለዚ ዶክተር ጨፈና ንህዝብኻ ብፍላይ ከዓ ንመንእሰያትን ደቂ ኣንስትዮን ንምሕያል ኣብ ዝካየድ ዘሎ ፃዕሪ ኣበርኩተይ ክህብ እጃመይ ከወፍየልካ ግዜኻን ፃዕርኻን ኣወፊኻ መፂኻ ስለ ዘለካ ብሽም ኩሎም ሰማዕቲ ብሽም ኩሉ ህዝቢ ኤሪትራ ምስጋና የቕርብ ስለዚ እቲ መድረክ ናባኻ ክትገድፎ ስለዚ ንእሽተይ ናይ ምልላይ ነብስኻ ትገብር ዶክተር ጨፈና መን እዩ ንዝብል ሕቶ ልሙድ ስለ ዝኾነ ነብስኻ ተላሉ እሞ ድሓር ናብቲ ኣርእስትና ክንኣቱ የቐኒየለይ يقنيلي أتو سنغال بمللاي كنجمر تخينا ولا أنا شفنا هاي لمريم بال اسمها تولدي أو عبي نبزحت خفالنا هي كنتي أبقى قطعم تزبلكو مستي برسس مرات أساسرين لارجع نربع زمان نقول لا أو مهر له دحريو حلف عصرت حدا عمت تابع الإنجليز أمت كم سدتنيا هوينه متى مالتيو مس متاخذ سدتنيا هوينه اب تفلالي منقسقاسات اب تفلالي تفታት ተሳቲፈ ምስ ገለ ዩኒቨርሲታት ናይ ኣሶሲዬሽን ማለት ስቴተስ ምትዓባባራይ መጽናዕቲ ኣብ ብመጠኑ ምስትምሃር ኣብ ዝዓዲ እንግሊዝ ማለት እዩ ኣብ ማእከላይ ምብራቕን ሓደ ዓመት ክኸውን ከይደ ኣብ ኣምሄረ ነይረ ማለት እዩ أجيب ساعات زي مس حدا جبرسنا تكال سرح خفيل كا نتي سرعات سرح
إذا أكل مثلني زعبا من الليل كقول عليه بزح زبال نجاري لن بخال شنقنا هيوتك أرجز أبزي نزل جلوبالي أكل كم أكتيفيست كم حاجة كم دقافي وينه عقلي برات زلوا هو في لوكال زنبرو البوتا مالك كمتي نبتي كني رستنا من نبتي ما أنت زرع خبرنا قداي كمتي مأتو خزبل كايو زي أرستي قفحيو حراوشتو عبيت حتى تاتكل على سلازق نالبات سلوم ما أنتي أبزي زي كنو دون خلينا أو تمسرتو خالد سب كسفحو ريتاتات كبولو يخيليو رقت أرستي قربون جلسة خمزي دحر المصينا أبتي زرزر مساعتنا انتهي أدلي لومي زعبازي ريتو زعبازي حطوتات زي حلفت مننت زبال زعبا حدنت زبال معرنت زبال انتهي أدلي زبلو سوات هالو نمنتهي حجي زبل هالو أتو نمنتهي دحري اللي دحرك كقول سي بتا دحر قرب دقائق عندك سلمتاينا بتقدمت حتى يجمر سلمتاي بزعبا هجراو سنيت نزارب دا يتقدم مخنيات ندحريلنا تي ملسو قليل هجراو سنيت سلازيله ወይ هجراو سنيت سلازدخمي زقاني انت يا سعيبلو زي متأمان يسب كم تنقفا زي متأمان يسحب ማለት حدقاو ኣብቲ ፖለቲካዊ ህይወት ናህና ናይቶም ዜጋታት እውን ጽልዋ ኣለዎ ምክንያቱ እቶም ፖለቲከኛታት ነቲ መንነት ከም መሳርሒ ከም መጣልዒ ወረቐት ገይሮም ስለዝጥቀሙሉ ኣብዚ እቲ ትግዳይ ዝኾኑ ዝምልከቶ መዓልታዊ ህይወቱ ዝጸልዎ ነቲ ሓፋሽ ይኸውን ስለዚ እቲ ሕቶ ኣብ መዓልታዊ ህይወትና እውን ስለዘሎ ክንሃድመሉ ካብኡ ዕሽሽ ኢልና ንሓልፎ ወይ كم زي أقداس خم زي كونه خوينا قريبنا سئلنا كيل علنا وخي تزاربنا لهم كي يبلنا زبر ريتو يزلم لذي نمنتاي أبزم تقدمت حتى خوينا كالاين سالساين حتى تاتكل عليه سوق أنتايو أتححزا هاجراو هنسات ويتنشن بيلدينغز بحال نايتي حجة أبسلطان زلو أبيرترا أبسلطان تقويتو زلو أقدر ከምኡ ኣተሓዛ ወይ ርእይቶ ብዛዕባ ሃገራዊ ህንፀት ብዛዕባ መንነትን ካብ ኣተሓሕዛ ናይ ህግደፍ እቲ ደንበ ፍትሒ ዘሎ ኣካላት ብከመይ ይሪኦ እንታይ ንፅፅር ኣሎ ወይ እንታይ ዘራኽቡ ይነብረ ቋሕታት ኣሎ ዝብል ክርኢ ክፍትነ ራብዓይቲ ኣብቲ ናይ መወዳእታ ገምጋምን ገለ ምናልባት ከም ፍታሕ ክኸውን ይኽእል እዩ ዝብሎ ገለ ርእይቶታት ከቕርብ እየ رجعت كم تسبالكايو زي ناتير إيتو يجن كأ مبزحتو تي أنا زبلو تي كم رئيتو زقربو زلقو أما صناعتنا كالوت مقصوي كم كلاي انتايز بال كلاي درجة بقوله تي مصنعات زبال وتبتا مصنعات تبال حد جزي ترجمة سلة سحت ناي لتريتشر مالتي زعبا إيرترا أبناء إيرترا تسأحلي بزعبا بفلاي أبتي مصنعتي زغور ابنا إيرترا مصنعتي توافر وي زعبنا إيرترا زصنعوا سبات نعاتهم تقيسه وي او مركز غيره مالت كتنتن زفتن تزيلو كله سويلا خب جوبايزم صاحو حسابات ونا يكونن مالت ولا رئيتو تكون ስለዚህ ናብታ ቀዳመይቲ ኣብኣይና ዘለና ሕጂ ስለምንታይ እዚ ንዛረበሉ ስለምንታይ ኢና ንልዕሉ ሕጂ ንዝብል ቀዳማይ ነገር እንታይ ሓድሽ ኩነታት ኣሎ ሕጂ ሓድሽ ኩነታት ብሕልፊ ምዝናይ ዓለማዊ ግሎባላዊ ኣክል ምዝናይ ናይ ኣቢ ኢሳያስ እዚ ራፕሮችማ ወይ ምትዕራቅ ቅርራብ ዝበሃል ንኸተሎ እሱ ዘሰዓቦ ሓድሽ ኩነታት ኣሎ ስለዚ እንታይ ኢና ንገብራ ብሰዓት እዚ ምናልባት እቲ ቅድሚ ሕጂ ንፈልጦ
اتقدم حجي كونتهوي حقي إننا نأمن أنا حنا أمرات يكون أتناتنا يكون رئيتوتاتون تملسنا ندحريت نتمتولو زتوقع عزنايو من قد خسا حاجة كم حزب كم حاجر كا نتنتنولو وي ريفلكت نقبرولو نستنتنولو نحاسبولو واني مغنياتو حدا تصقم لنا نحن كم حزبي دحر 30 عامت كابتي حسم كاب ጭቆና كاب سئنتنا فتحن وصنا ስለዚህ እዚ ሕቶ ዝኽልዓል ባህርያዊ بحلف يعني نحن اب وشتنا نلعلو حتى كن اب لعلي كالوت انتي ابلعلنا بدل فتيمهم كم تبدلتي نلعلو صنعنا حتوتات አሉ بانجليزنا امنتتي انتي زبل اب كندتي where did we go wrong زبل حتى ملعلسي who did this to us زبل حتوتات يقاتل العلم بزح غزي إذا قابل زح غزي أي حق زكاني لذي نوش تقاعد فتش كت مالت نوش تقاري إخا ريفلكت تقبر زد ليك أوانات سلازولي لذي لذي كم حدا مخنيات يقول أنا مالتي قال مش تكنولوجي زمت أجمعت على حج مزي محبرة وميديا مت حدش تكنولوجي تتقيمك نات كهري تتهم مهاب حدش ديسكورس الله حدش ديسكور الله لذي السون أب هوتنا أب بوليتيكا هوتنا تلاو كون ترغيب له رجعت محبرة وميديا عبي ترى الله نحن أبديكا محبرة وميديا تزيه له نحن شرسنا تدفينا أب سلمت محلنا نحن السو كوينو خبك عقد انتهي تجمعات على حجي محبرة وميدياون حجز لزي يقولوا unregulated سلازقناه أو كأونا أو مالت بزح زي حلفنا تويان سبات ونسلز ساتفو أبتي صراحتي انتهي أقول مالتيو قال مراز زخانه ديسكورات هذا إذا أقوم زحجين اليوم أنا زي بحكي نتي محبرة وميديا نتي إرتراوي محبرة وميديا عملي هو كباله قال منالبات مستي حدش يكونن زبلو انتهى ذكرني ناي روي باتمان زبال صحاف له حدا دعي قال لهم تذكروا وقتكم even the stores are burning زبل مصحف صحيف نيرو اب 9 عام تمرت بغزي تبات تتحازلو مالتي اب 9 شديشن زصحافو صحف له انتهى يبل اب غزي محبراوي لوطسي اب غزي social change قله محبره سباويان وجلاتاتي انتهى امزبلو قدم حجي توزعنا تبدلنا يا ناس حجخ او كابت بدل اي وطانا يلوم يمارو اتنعو زقادو نغيرك انت ايو نعوم زردا اللوم ولا خبتهم زيغاتات كابتم زيغاتاتو نزخرو دولهم زي مخالو يبل عدي ارتراخ اخبزي ناس اي تخونا ويكا ارترايز نوت ان اكسبشن يبل عدي دكتور جفانا دمص قرب دا توسخلا دمص قرب وسخلا اوكي دمصي I don't know باي وغن دمص هو وسخ خيلي let me see انا حسك what's happening okay اتا ميوت تبل زلا let me see okay select speaker and site بلالا دمصي test speaker leave computer ولا خربيك الكنا له باك بالك دحين قصل right عجيب زعل ري فاطماني خزاربتني اسوسي كم انت ايز بزلوس اب ارترا فلينتنا ارترا راح يكون زارب زلو انت اب كم زع عينت كونتات حدش محبره بوليتيكاوي هيوت كتاطو خلخا خمص زخل حطوتات አለው ስለዚህ تعانتو العلاج صراحه مسحتو ناي اتي افناي كالوت كوين كانايتو مصعات زيغاتات
ناي أبنت ناي أبز خونتات أبز أوان زكاة مزولو لعلي زيقاتات بهر عفر نام نتكتل عز عليك هسلازي اتخال أكالون اتي قانزانا يتخال خصمعو له زبل امنتي زولو نسس لذا أنا ويشاركو مالت يا دحار انتاي زبهالا له اتي تفلطو صناحكا اتي تختنتنولو صناحكا اتي كتحسبولو صناحكا امرات حدا غزي كاب وانو حلف يخيل حدش كوناتات مس حدش كوناتات حدش اطمامتا حدش معقنታት كمتصل ازقل بو بالكا خطمت امو ندحريت اميتكا اتي قدم حجي تفلطو زنبرك حقታት نسو ناي بحقي برغصنينت حق ديو كوننتاو دي الكا تحتت يخلكا امستي نيو بارادايم وي بارادايم شيفت زبحال مالت اتحساسبا يخيد الى اسفير له لازم باركز بزي كابس تبقيسنا هنا نحن تي اب ساعات زي من محدار بزحنتنا بزعبا مننتات نعملت انتي ريتنا زعبا هقراو مننت بزعبا السنيت زعبا السنيت زي سنيت انتي تحطات زبل ابيناي كونتات كانوا العلو ابيناي مدرك العلو زبل حتو نعو نختع نخرفت اليه مزز تأساسر مباركس اتي بزح غزي زلعان الله قاليو كم حجه خبلت صنعكو ابتي سوشيال ميديا بزح بالدنقارات زفتر نقرا مالت كتعات نيرو زعبا مننا زعبا زيقنت زبل منالبات ازي كابتي ابكال هاجر اب مسنا ايرترا كونتات مسنا ايرترا كونتاكت زي كيد كوني خيلو او استجبر خطع كم زلو ابتي خام مستنا ايرترا تماساسل مفتان امنت حجي قرب جيجا ناب جيجا تنتنا ناب جيجا رادا سلاز مرحنا انا حفشاوي حجي استعاب سلاز خونه اتي هاجراو مننتن اتي بحمر سبا مننتن انتاي ميله بترجم راح حلفو هاجراو مننت ايرتراو هاجراو مننت الله برقص ايرتراونت هاجراو مننت ስለዚህ ኣብ ብዙሕ ቅጥዕያትና ዜግነት እዩ መንነት ዝበሃል ሕቶ ንዓይ ሃገራዊ መንነት እዩ ብዘይ ጥርጥር እዚ ከዓኒ ብምንታይ እዩ ብናይና ንርድኦ ብሓደ ፍሉጥ ናይ ተመራማሪ ማለት እዩ በዚ መን ይኸትሎ እዚ ኣንደርሰን በነግ ኣንደርሰን ናይ ናቱ እዚ ኮንሰፕት ኣሎ እዚ ኢማጂኒንግ ወይ ከዓኒ اب حنقول كم قراص ማለት ሃገር ኣብ ሓንጎልካ ተቆርጾ ስለዚህ ኤርትራዊ ሃገራውነት ኣብ በዚ መንጽርና ክሪኦ ንኽእል በዚ መጠመት እዚ ንሪኦ ማለት እዩ ስለዚህ ሃገራት ራእይ ናይ ሃገራት ኣብ ሓንጎል ናይ ዜጋታትን ከም ሃገር ምስተፈጥራን ከይተፈጥራን ይቅረጽ ማለት እዩ ስለዚህ ንሕና ኤርትራውነት በዚ ንሪኦ so it's imagined communities ኤርትራ ኢማጂን ንገብራ ሓንጎልና ስለዚ ኣተሓሳስባ ወይ ዝምባሌ ይኽንብሎ ንኽእል ብሓፈሻ ማለት እዩ እቲ ካልእ ብዛዕባት ማሕበረሰባዊ መንነት እዩ ማሕበረሰባዊ መንነት ወይ ሶሻል አይደንቲቲ ክበሃል ከሎ እንታይ ዝብል ብእንግሊዝ is based on a group membership of people who feel connected to each other in a meaningful way because they share something in common ሓፈሻዊ እዚ ትርጉም እዩ إذا قاعد تايز بزلو محبراويان ጉጅለታት محبراو متخخابيوم زياتهم نعوم ترجم بزهبهم مثلا نعوم بالترجم بزهبهم ترجم يبنى لهم بزريقه ومقدي او تمسرته حدنتي زياتهم انتا يوم زامنو مالتي نعنا حدا زقبرنا نعنا حدا زتأمرنا نقر على لهم سلازا أمو إذي أبالنت يفطرون سلازا أبالنت نايزهم كم زعينة تحساس بازلهم سبعة جملات بحفشة so social identity سمعتهم who feel connected to each other in a meaningful way because they share something in communism now إذا أتوا معنا يوم تلنا حجيب زحاتهم كله بزح عينة مننتات كله نخيل أبزي خطر نفس خيل بزحي نابنت رح تروح حجي بناي أبناء إطراق ونتات أنت مسينا
linguistic alloy ናይ ቋንቋ ክንወስድ ንኽእል ኣከባቢ ክንወስድ ንኽእል ሃይማኖት ኣሎ ባዕሉ እቲ ደርቢ ሶሻል ክላስ ዝበሃል ኳ ክንደየናይ ብዙሕ ክብለቕ ስለ ዝብል ናይ እንታይ ካትብሎ ቀቢላ ክህሉ ክእል ናይ ፖለቲካዊ መንነት ክህሉ ክእል ብሄር ኣሎ ሪጅን ካ ወይ ከዓ ኣውራጃ ኣሎ በዚ ንርድኦ ማለት እቲ ማሕበረሰባዊ መንነት እዚ ሚዛን ናይዚ ፍትሓዊ ዝኾነ ውድን ወይ ምውህሃድ ናይዚ ነቲ ናይ ክልቲኡ መንነት ሃገራዊ መንነትን ነቲ ናይ ማሕበረሰባዊ መንነትን ኣብ ዝግበር ምውሳእ ወይ ሚዛናዊ ዝኾነ ውድን ምውሳእ ኣብኡ እቲ ህይወትና ፖለቲካዊ ህይወትና ኣብ ውሽጢ እዚ ይካየድ ማለት እዩ ናው ናብታ ካልኣይቲ ሕቶ ክኸይድ ሕጂ ስለዚ ብዙሕነት እቲ ውህብ እንድዩ ብዙሕነትና ብኸመይ ይተኣናገድ ብኸመይ ይተሓዝ ኣሎ ሕጂ ቀዳማይ ነቲ ናይ ዝሓለፈ ዘመናዊ ፖለቲካዊ ህይወትና ክቐርፅ ዝፀንሐ ወይ ክፅሉ ዝፀንሐ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት ብዛዕባ ኢና ክዛረብ ብርግፅ ምክንያቱ መብዝሕቱ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት መብዝሕቱ እቲ ኩሉ ፀገማት ምዝ ስርዓት ዝመፀ ስለ ዝኾነ ስለዚ ከመይ ሒዝዎ እንታይ እዩ ነይሩ እቲ ሜላታቱ ኢልና ክንትንትን ማለት ርእቶታት ክንህብ ክንፍትን ኢና እታ ኩሉ ግዜ ትለዓል ሕጂ እንታይ እዩ ናቱ ናይ ህግደፍ ናቱ ሜላ ኣለዎ ናቱ ቨርሽን ናይ ኔሽን ቢልዲንግ ወይ ከዓ ህንፀት ሃገር ኣሎ እዚ ኣብቲ ህዝቢ ሃገርን ሓደ እዩ ወይ ሓደ ልቢ ሓደ ህዝቢ ዝብል ጭርሖ ዝተመስረተ እዩ እዚ ከዓ ብዙሕ ግዜ ተነቂፉ እዩ ግን እንታይ እዩ እንታይ ፀገም ኣለዎም ሓደ ህዝቢ ሓደ ሃገር ተበልና ምክንያቱ ከምኡ ከይበልካ ሓደ ህዝቢ ሓደ ሃገር ከዓ ይትፈጥር ኢና ፀገም ግን ንሱ ይኮነን እቲ ፀገም እቲ ሓደ ህዝቢ ሓደ ሃገር ዝብል ነቲ ዘይማዕርነት ነቲ ኢንኢኳሊቲ እንታይ ይገብር ይጋርዶ ማለት ከም ዘይትሪኦ ገበረካ ስለዚ ናይ ሓቂ ኣብ ማዕርነት ተመስረተ ሓደ ሃገር ሓደ ልቢ ክትብል ከለካ ኣብኡ ዝተመስረተ ክኸውን ከሎ ይበልፅ ንሕና ግን እንታይ ኢና ንርኢ ብዙሕ ግዜ እቲ እሱ ዝብሎን ዝገብሮን በበዩ እቲ ኣብ መንጎ እቲ ሬቶሪክ ዝበሃል እቲ ኣፍን ኣብቲ ተግባርን በበዩ እቲ ሕቡእ ወይ ከዓ እቲ ኮቨርት ኣሎ እቲ ኦቨርት ኣሎ ሕቡእን እቲ ብቃልዕ ዝግበርን ስለዚ እዚ ስለ ዝኾነ እዩ ከዓኒ ጠንቂ ናይ ናይ ምኩራት ናይ ስኒት ተፈጭሩ ዘሎ ማለት እዩ ድሓር ካልእ እንታይ እዩ ኩሉ ግዜ ካብ ላዕሊ ታሕቲ እንዲ ዝወርድ እቲ ከምኡ ዓይነት ናቱ ኔሽን ቢልዲንግ ፕሮሰስ ዝብሎ ባዕሉ ኣብ ምንታይ ዝፀቅጥ ኣብዘን ብሄራት ኣብ ብሄራት ይፀቅጥ ንብሄራት ክሳዕ ክንደይ ተኣፍልጦ እንታይ እዩ ማለት ኣብኡ ካልእ ሕቶ እንድዩ ንብሄራት እዩ ዝፈልጥ ኤርትራ ብትሽዓተ ብሄራት ዝቆመት ሃገር እያ ዝብላ ካብኡ ሓሊፉ ነቲ ካልእ መንነታት ጎሊሑ ማለት ቦታ ክረክብ ኣይደልዮን ስለዚ መብዝሕትኡ ከምዚ ብታሕቲ ዝተስገደደ መንነት እውን ክኸውን ይኽእል ንኣብነት ብያታ ካብ ዘበን ጣልያን ወይ መዓስ ምዃኑ ብርግፅ ካብ ግዜ ጣልያን ዝነበረ ናይ ውሽጣዊ ዶባት ናይ ኣውራጃና ንኣብነት ንዑ ኣፍሪሱ ብናይ ገዛእ ነብሱ ትእዛዝ ብሓደ ሰብ ከየማኸረ ነተን ዝነበራ ናይ ኣውራጃዊ መንነታት ማለት ኣልዩ ደምሲሱ ናቱ ናይ ባዕሉ ዞባታት ዝበሃል ሰሜን ደቡብ ገለ ኢልካ እዚ ቀሪፅዎ ኣሎ እዚ ንኣብነት ሓደ ካብቲ ዝስገደድ ወይ ከዓ ካብ ላዕሊ ንታሕቲ ዝወርድ ዓይነት ናይ ምህናፅ ሃገር እዩ ብናቱ ገባ ማለት እዩ ካልእ እቲ ዝኸፍአ ዘሎ ሕጂ ሓደ ካብቲ ንሰብ ዘደንቆ ነገር ኣሎ ኣብዚ ናይ ህግደፍ ናቱ ናይ ገዛ ነብሱ ሜላ እንታይ ዝገብር ነታ ሃገር ትበሃል ነታ ጂኦግራፋዊት ፖለቲካዊት እዛ ኤንቲቲ ወይ
يعني تا جغرافياويت بوليتيكاويت entity انتا يزغبرا نسو كم مستا ستيت مستا دولة تبهال مستي بارتي مست ممحدار ويت government كله حدا وان تو وان بمول اوزي كم حدا طمور اكل جيز سرعه اذا اني رؤوس قال صقم يزفطر ابتي اتحساسبا ناي سبات منغست تبقلو خمس حدا ملكوتاوي حيلي قال سبات زي قومو كومو جيري قرصو منغست مالت قال ركيق ነገር سبات زقومو مهون يرسع مالت حجي ازي تزخف ابتي اتحساسبانا ابتي كسع حجي لميد ناس انا حنا اتحساسبا وي بوليتيكا ورقحتنا عبد طلوا يفلو كاو حليفكا انتي زبرالو في انكولايتي مرحي مر سوق اب حدا يزدمر نحنا نسو زبل ጭራ قال زقاني تا يزغبر زلو نتي الاولاونت حزبي نتي الاولاونت ناتكا كم حزبون احليفكا نحدا سب اب ملكنا حدا سب تركب ولا مالتي ازي إلنا حجي انتاي ملاتات يزتقم منالبات بزح غزي تبعله سلازخونه حلف كبله حجي انتاي ملاتات يتقم بايتي انسترومنتس ناي سايلنسينج ناي اف معباس وي ناي چقورا انتاي خبط قندي بوليتيكاوي بوتا وي سبيس مخلق مالتي سبات ابت بوليتيكا هيوت كيساتفو كابتي مصاوت ميدات تسوغم كم زي هلو تقبل قال من فاق افلوط ويك اني تي ريكوجنيشن مخلق مالتي كم جلات كم محبراويان جلاتات كم محبراويان مننتات افلوط مخلق قال زي بسم هاجراو دحنت زي دحنت هاجر اسغاي تباهيلو زخون حطو ناي ديمقراسي حطو ناي مسل انتي تقبرو تعبسو مالتي زي اسغاي تباهي سكيورتايزيشن يبلو حجي زخون نغر سكيورتايز يبلو حتى مسل ناي حلف هايمانوت انت العلكا مخ زي انت زي بقى ني ايرترا حدغنيا كم تخالف زي انتي هاون تسب اذا قدم هاجر تبل تاخاتلو زي فرحو تعوركا مالت قدم هاجر سلازي انتي زغبركا زلو هاجر مستي منغستي مستي بارتي مستي ممحدار مستي مراحي حاده غيرا كمز تسب كمز دنززن تفللي خمزه يغبرو مالت ازيتات اند حزي تغيرو اكس كمتي الفوتو بزع عينت اسماتي زوهاو ايرتراونا يكونن you're not sufficiently Eritrean فزي كل عينت اسماتي وهابا كمالت دحر انتايو كابتي بوليتيكاو هيوت من انت كترحق تشقرب تفلالي عينت اسمات وهابا كالو زخ انتاي سايلنس مغبري افمع بس مالت حجي مستعطف بالكايو ناتو مقصلتايو اذا ناي impose categorization كويك اب تسجدده عينت بتسو زامنلو ناي حبرتسباوي مننتات زبلو بلعلي زجدد بعلو زبلو بعلو زهبكا مننتات ويك كاتيجوري صار ابزي ملا لك فورم كا كل حجنا امنت تاغاو لك ابد لاي زغونه ساعات ما بقول عديوني حتتيو اذا بهره حتتيو سمين دغو بيبل زي اورنيك تبهلالا اورنيك نتبهلالي نتاتا حساب تغلغل ني انتاي زبال بتغرينيا من بلاك ميلينج وي قال كنت شقراركا حدا نغير غير كدكا وي حدا نغير غديد كان كتفتمو زغبري اذا ازصنح ميلا ابتي وشتي ناي تسب زرزر اتي خا نو فليترا كلنا قال ملي ازيتات مهددي ون تسرح على هذا زي طبقتي ازي كاده حبتي حماق بحريات ويكا حماق اتححزا ناي بزحነት ማለት اب ዲያስፖራው
زي سرعات انتاي زغبر كابتي هاجر حليفه اب لولاونت ناينداماتو دفيرو اب كال هاجر كيدو نيرتراويان او كيدو زي يوم حضرهم زي انتاعتو لحنتي تريسبلو ترانسناشنال غفرنانس تبلو كيدكا دوبات سجيركا او كيدكا اتقواطاطر زغانو كل سب زغات مزلو مالتي زي زغبر غديتا خافصم كوفيد ناي جلي ناي انت قاتلو انت يزبحال زي مخته لي مختات جلي زبحالو ازي ذات زي فصيمكا اسخا ارتراوي كونكا وي كدعخا وي وياني كا كومتات عينت اشمات ما بقى لا حجي بصار زي ምናልባት ክልተ ኣብነታት ክጠቅስ ካልእ ግን ኣሎ እቲ ካብ ላዕሊ ታሕቲ ትዝግደት ዘይኮነሲ ሰባት ከኣኒ ወይ ጉጅለታት ናታቶም ኣረኣእያ ኣለዎም ብዛዕባ ሃገራዊ መንነት እዚ ከኣቲ እንታይ ናይ ግራስሩት ወይ ናይ መሰረታት ክንብሎ ንኽእል ክልተ ኣብነታት ክጠቅስ ሕጂ ናይ ኣብ 9 ዓመተ ምህረት እንታይ ነርና ዓንቱን እቲ ሓደ ልቢ ሓደ ህዝቢ ማለት ሕማቕ ኣይኮነን ምክንያቱ እንታይ ዝብሎ ካልሁን ክሬካሉን ዝብሎ ኣለሱ ናብ ዓርኪ ኤርትራ እዚ ናሽናሊዝም ሲ ዲስኮርስ ፕሮጀክት ወይ ከዓ ናይ ኣለና እወ ንሕና ሓደ ኢና ክትብል ክትክእል ኣለካ ከምኡ ተዘይልካ ሞ ሃገር የብልካን ማለት እዩ ሂሮስ ተዘይብልካ ሃገር የብልካን እዚ ዘሎ እዩ ኣብ ኩሉ ሃገራት ዘሎ እዩ ሕጂ ኣብ 9 ናይ ኣቦይ ስናበራ መሐሙድ ድማ እንታይ ገይሮም ኣብ ካርቱም ዝከረና ግዜ ዝሓፋሽ ቃላሕ ከሎ እዚ ናይ ቆላማ ገለመለ ዝብል ደርጊ ሰምፆቲ ዝኾነ ሜላ ኣብቲ መወዳእታ ተስፋ ዝቆረ ናይ ተስፋ ቀቢፅ ሜላ ብጭ ነይሩ ነቲ ቆላታት ኤርትራ ሲ ኦቶኖሚ ክበኩም ገለ ኢሉ ገለ ሓደ ወይቶታት ገለ ኣኪቡ ነይሩ ሕጂ ጎስጓስ ማለት ከም ውልቀሰብ ከም ሓደ ፍሉጥ ውልቀሰብ ከም ሓደ ልሉይ ናይቲ ሕብረተሰብ መራሒ ከም ኦፒኒየን ሊደር እንታይ ኣሚሎም ብዙሓት ሰባት ዝጠቕስዋ ንሕና ኤርትራውያን ፀባ ሓንቲ ላምን እቶት ሓንቲ ግራትን ስለዝኾና ዝፈልየና ሓይሊ ከቶ ኣይህሉን እዮም ዝበሉ ኣብ 9 ዲቴ 89 ነብል ይመስለኒ እዚ እንታይ እዩ እዚ ናይ ሰባት ተበጊሶም በዓላቶም ብዛዕባ ርእይቶ ብዛዕባ ሓድነት ዘለዎ ብፃዕሮም እቲ ግናቶም ተበግሶ ክጉስጉሱ ከለው ዘርኢ ኣብነት እዩ ካልእ ሓደ ዘይ ኤርትራዊ ዝገበሩ መፅናዕቲ ነይሩ ኣብቲ ከባቢ ስመራ ኣብ ሓንቲ ካብዘን ገጠራት ሓንቲ ቪሌጅ ከይዱሲ እንታይ ይርኢ ገዛ ከይዱሲ ስእሊ ናይ መራሒ የለን ስእሊ ናይ ኢሳያስ የለን ስእሊ ናይ ስውኣት ግን ኣብ ፍቆዶ ገዛ ረኺቡ ሕጂ ይገርሞ ማለት እቲ ህዝቢ ክሳዕ ክንደይ ንስውኣቱ ክብሪ ከም ዝህብ ክሳዕ ክንደይ እቲ ሃገራዊ መንነት ዝበሃል ሃገራዊ ሓድነት በሎ ኣብቲ ሓደ ናይ ሓባር ዝኾነ ታሪክ ሕሉፍ ታሪክ ኣብ ሼርድ ኤክስፒሪየንስ ከም ዝምስረት ማለት እዩ እዚ ከዓኒ ንስውኣቱ ዝህቦ ክብሪ የርኢ ይብል ምክንያቱ ኣብ ፍቆዶ ገዛ ኣሎ ስውእ ዘይብሉ ገዛ የለን ዳርጋ እዚ ከም ክልተ ኣብነት ክንወስዶ ንኽእል ማለት እዩ እቲ ፀገም ዝኸውን ሕጂ እዚታት እቲ ናይቲ ሃገር ኣይኮንስ ንበሎ እቶም ትእምርታታት ባዕሉ ግደፍ ወሲድዎ ይሕድገካ ማለት እዩ ነቲ ናይቲ ህዝቢ ናይቲ ሓፋሽ ንብረት ዝኾነ ይሕድግ ባዕሉ ይጥቀመሉ ናው ናብታ ሳልሰይቲ ሕቶ ክመፅእ ናብታ ሕጂስ ደንበ ፍትሒ እንታይ ፍልይ ዝበለ ኣገባብ ይኽተል ዝብል ቅልጥፍ ኢለ ምናልባት ግዜ ከይወስድ ሕልፍ ክብሎ እንታይ ዝገብር ዘለኹ እዚ እቲ ደንበ ፍትሒ ኸ እንታይ ንሓራ ድዩ ካብቲ ሕሉፍ ካብ ታሪክ ናይ ታሪክ እሱር ድዩ ዋላስ ሓድሽ ኣተሓሳስባ ኣለዎ ሕጂ ኣብ ደንበ ፍትሒ እውን ኣብ ስኒት ኣብ ሃገራዊ ጥምረት ዘሎ ርእይቶ በቲ ናይ ገድሊ ባህሊ ንበሎ ወይ ከዓ ካብኡ ተወረሰ ሓደ ኣሉታዊ ሸነኻትናቱ ዝተፀልዎ እዩ ንኣብነት ተርእየና ሕጂ እንታይ እዩ ኣብዚ
إذا من قصقاس يأكل مستجمرة بزح شمات وهيبو قلتيفكا بتهوخ عد كلايو ناي عد كلبا عد كلا سلطان اليوم زيتات حجي كابتي انتايو تطرطاري تي زي متأمان إذا حجي بوتا زحزس صباح حجي تنقاسقسس صباح معلتي سلطان كحزي زبلات اتحساسب له إذا خاط نتي أسرات ناي تاريخنا زقبرنا زول كم خونا يكلين حجي تنقاسقس كله حجي سي اب اكتيفيزم زول كله سلطان كركب ما تاخذ إذا كنت انتايو تاريخنا يقدري كم غير زول أنت زي متأمان مسوز ما تتحساسب مجواي زبحال له خجوه يقدر تجاويو صورات تجاويو زبحال زيتات حجي تلمد زرابا زي تحساسب له ስለዚህ እቲ ምርጫ ግን ናህናይ ማዕርነት እንተልዩ ሓርነት እንተሃልዩ ማዕርነት እንድሕር ኣረጋጊፅካ እዚ ሕቶታት ዝውን ኣይ ክመፅን እዩ ንዑ እውን ክተእንግድ ግዜ ኣይክህልወካን ስለዚ እንታይ ኮይኑ ዝረአ ዋላ ወፃእተኛታት እውን ዝረአዮ ባዕሉ መዓሲ ዝሓለፈ ትሮምቦል ሽትል ይብል ነይሩ ማለት ሕማቕ ዕድልሲ ንሓድ ሕዱ ይካሰስ እቲ ኣብቲ ደንበ ፍትሒ ዘሎ ንሓድ ሕዱ ይካሰስ ይቃናፀል እውን ካብኡ ሓሊፉ ዘየድሊ ሱቅ ኢሉ ናይ ዓሌታዊ ዓይነት ዝሓለፈ ዓመት ዝረኣናዮ ሰማዕናዮ ማዕት ሕማቕ ነገራት ኣሎ ቢግትሪ ዝብሎ እስኻ ብርኺልካ ሃገራዊ እቲ ሓደ ከዓ ትሕቲ ሃገራዊ ኣነ ሃገራዊ ኣጀንዳ ኣለኒ ካልኦት ግን ሃገራዊ ኣጀንዳ የብሎም ሕጂ ኣብ ከምዚ ቆለጥጥቆ ወሪዱ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ እቲ ዘይምትእማን ዝፈጥሮ ዘሎ እቲ በቲ ሓደ ወገን ዘይምትእማን ከዓ ካብ ምንታይ በገስ ካብ ድንቁርና ማለት ወይ ጌጋ ተሓሳስባ ማለት እዩ ምክንያቱስ እታ ኤርትራ ናይ ፅባሕ እዚ ንውሕዳት ክትከውን ኣይትኽእልና እሱ ከዓ ይትፃዕር ዘሎ ሕጂ ንሕና ከዓ ብሰዓት እዚ እንታይ ኢና ዘለና ናይ ኩላህና ክትከውን ትኽእል እያ ንሓድ ሕድ እንድሕር ተኸባቢርካ ሓደ ሕድ እንድሕር ተፈቒርካ ናይ ኩላህካ ክትከውን ትኽእል እያ ስልጣን ስኡ ኢሉ ምፅኡ ኢሉ ኣብ ስልጣን ዝኽየጥ የለን ሕጂ ብሰዓት እዚ ህዝቢ ኤርትራ ጎሪሑ እዩ ኩሉ ካልኩሌት ይገብር እዩ እንታይ የርብሖ እንታይ የርብሖን ስለዚ እዚ ቁሩብ የዋህነት ወይ ከዓ አይ ዶንት ኖ የዋህነት እዩ ዝምጣነ ስለዚ ካብዚ ክንወፅእ ኣለና ካልእ ምስኡ ዝመፅእ ኣሎ ዋላ ኣብቲ ደንበ ፍትሒ ንሓድ ሕዱ ቀልጢፉ ተነቃፊ እዩ ርእይቶኻ ርእዩ ሞስኻ በቃ እስኻ ሞ ትግራይ ትግርኝ ዝተሓሳስበኻ ወይ ከምዚ ዓይነት ናይ እንታይ ካትሎ ናይ ሃይማኖታዊ ዝኾነ ጥሩፍነት ስምዒት ኣለካ ወይ እውን ንህግደፍ ኣርኤን እስከ ስጋዕ ክንደይ ንህግደፍ ትፀልኦ እስከ ምስክርነት እስከ ኣርኤን ኤቪደንስ ወይ ወያነ ክስጋዕ ክንደይ ትፀልኦ እዚታት ሕጂ እንታይ ይገብሮ ማለት እዩ ነቲ ኣብ ህልኽን ኣብ ዘየድሊ ቁርቁስ ተኣቱ ማለት እዩ ርእይቶ መሃብ እስኻ ርእይቶ ስለ ዝሃብ ምስ ሓደ ተዳናጊጥ ማለት ኣይኮነን እዚታት ካብቲ ሓደ ሕማቕ ማለት ኣሉታዊ ባህሊ ማለት ውርሻታት ይኽብሎ ክእል ሕጂ ንድሕሪት ሚሊሲልና እንድሕር ክንግምግም ኮይንና ሕጂ ሕቶ ናይ ዜግነት እዩ ሕጂ ዜጋታት ከም ዜጋታት ንሕናሲ እንታይ ኢና እቲ ዜግነታዊ ብምሉእነት ዶ እቲ ዜግነታዊ መሰልናሲ ብምሉእነት ዶ ማለት ንዋስኣሉ ኣለና ወይ ንቋደሶ ዘለና ዝብል ሕቶ ኣገዳሲ እዩ ዝኾነ ሕጂ ዜጋታሲ ንሕና ከም ዜጋታት ኮይንና ይንፈልጥ እቲ ሕማቕ ዕድልና ማለት እዩ ካብ መግዛእቲ ናብ መግዛእቲ እዚ ስርዓት ዘሎ ከዓ ከም ዜጋታት ኣይኮነን ዝፈልጠካ ከም ናቱ ሳብጀክትስ ወይ ባሮት እዩ ነቲ ክሳብ ሰዓት እዚኣ ከም ዜጋታት ንሕና ናይ ዜግነት መሰልና ኣይተኸበረና ወላ ትገባር ዝብል ሓሳባት ሓደ ግዜ ተሓሳስበካ ይገባርን ተጋዳላይት ገባር ማለት ሕጂ ገለ ከምዚ ኦነርሺፕ ዋንነት ገለ የመልክት ንዓይ ስለዚ እዚ ወላ ትቃል ባዕሉ ኣብቲ ቋንቋ እኳ እዩ ዘሎ መብዛሕትኡ እንታይ ኢና ንርኢ ግን ብተኣታናትና ናይ ዞም ካልኦት ሕጂ ብዛዕባ ኤርትራ ዘፅንዕዋ ሕጂ ገሊኦም እንታይ ይብሉ እዚ ፐርሰናል ናሽናሊዝም ይብሎ ሓደ ዜጋ ምስ ቀጥታ ምስቲ ስቴት ምስቲ ዳውላ ዘለዎ ርክብ ብዑ ረጋግፅ ዝደሊ እዚ ከዓ
حدا مؤزوز حبرتسب حدا مؤزوز جيجا خفطر يدلي زي نايزي انت هذا ناي اكسبيرمنت ناي نخاتلو ناي سوا اب سوا يمحل يتحل او نينو كيطلب هاغري زبل ግን نس منغسي نت بارتي ማለት ካልኦቱ እንታይ ብሎ እዚ ኤርትራ ዝካየድ ዝጸንሐ ሲንቴቲክ ናሽናሊዝም ይብሎ እንታይ ዝብል ግደፍ ካብቲ ናይ ሳሕል ተመክሮ ካብትን ቀናጢው ካብትን ኣምጪው ናይ ብሄራትን ናይ ሃይማኖትን ናይ ገለን ናይ ማሕበራውያን ጉጅለታት ኣምጪው ኣባህሊ ናይ ሶውራው ባህሊ ዝምስረት ሕብረተሰብ ክፈጥር እዩ ዝብል እዚ ከዓ ተፈቲኑ ስፔሻሊ ስለዚህ ሕቶ ናይ መሰል ናይ ማሕበራውያን ጉጅለታት ወይ ማሕበረ ሰባዊ መሰል ስለምታይ ያገዳስ ኸው እዚ ክሪኦ ፀናሕና ሕጂ ውልቀ ሰብ ምስ መንግስቲ ዘለዎ ርክብ እዩ ማለት ክመልክተልና ፀናሕ ንሱ ዲና ነዳለና ሕና ከምኡ ድዩ እቲ ናይ ኤርትራ ኩነታት ዝፈቅዶ ወይ ናይ ኤርትራ ኮንቴክስት ሲ ከምኡ ምቹእ ድዩ እዚ ክሪአና ሕጂ ኣብ ስለምታይና ዝነልዕሎ ሕጂ ኣነ ናይ ሕቶ ናይ ኮንስቲትዩሽን ዘይ ኮንስቲትዩሽን ብዛዕባታት ወይ ቆማ ይኩን ክልዕል ግን ከማ ኩሉ ሃገር ዜግነታዊ መሰል ናይ ማሕበረሰባት መሰል ኣብ ትقوام ክረጋገጽ ኣሎ ትقوام የረጋግጥ እዩ بحافشاوي يتنكفوا او يلعلوا ስለዚህ ከማ በኤርትራ ዝኣመሰላ ሃገራት እንታይ ያለው ናይ ማሕበረሰባዊ መንነታት ኣገዳስ ዝኾነሉ ምክንያት እንታይ እዩ እንተልና በዝሕነት ብግቡእ እንተዳ ዘይተመሓዲሩ ዜጋታት እምነት ኣብ መንግስቶም ክስእሉ ከለው ናብቲ ንሳቶም ውሕስነትን ሓልዮትን ክበና እዩ ኢሎም ዝኣምንሉ ነቲ ናቶም ናህና እዩ ዝብልዎ ጉጅለኹን ማሕበረሰብ ምስኡ ክፅጉዑ ረብሓ ናይቲ ናቶም ማሕበረሰብ ረብሓ ኢሎም ስለዝኣምኑ ኩሉ ግዜ ኣብቲ ናቶም ከባቢ ንዕኡ ዘለዎም እምነት ወይ ንዕኡ ዘለዎም ተኣማንነት ክህቡ ትርኢ ማለት እዩ ስለዚ እቲ ነቲ ሃገር ዘለዎም ተኣማንነት እንዳጎደለ ይኸይድ ሕጂ ስለዚ ካዩ ሕጂ ሕቶ ናይ ህዝባዊ ልኡላውነት ኣገዳሲ ዝኸውን ማለት ኣና ህዝባዊ ልኡላውነት ወይ ፖፑላር ሶቨርኒቲ ንብሎ ኤርትራዊ ሕሩይታላ ብዛዕባ እዚ ዝብሎ ኣለዎ ንኣብነት ሕሩይታላ ኣብቲ መፅሓፉ ኣብቲ ቀዳሞት ገጻት ኢንተርናል ሶቨርኒቲ ወይ ከዓ ውሽጣዊ ሶቨርኒቲ ዝብሎ ኣሎ ነቲ ፖፑላር ሶቨርኒቲ ማለት እዩ ሕጂ ብቐጥታ ከዓ ንምንታይ እዩ ነቲ ናይ ኤርትራ ዘሎ ኩነታት እንታይ ክግበር ኣሎ ዝብል ኣብ ርእይቱ እዩ ማለት እዩ ብእንግሊዝ ምናልባት ከንብበልኩም ቅልጥፍ ኢለ ምናልባት ተንበብኳ ዝሓሸት ይመስለኒ ኢንተርናል ሶቨርኒቲ needs to be redesigned in order to put an end to the police state through which the dominant nation builders attempt to forge one nation out of multiplicity of identities. In short, internal sovereignty needs to be redesigned to accommodate the rights of nationalities, religions, languages, regions. እቲ ኤክስተርናል ማለት እዩ ትልኡላውነት ሕጂ ኤክስተርናል እቲ ናይ ግዳማውን ውሽጣውን ኢሉ ይፈልዩ እዚ ከዓ ናቱ ኣባህላ እዩ ግን እንታይ እዩ ዝብል ዘሎ ሕቶ መሰል ናይ ማሕበረሰባውያን ጉጅለታት ክኽበር ከም ዘለዎ ንዑ እዩ እቲ ኢንተርናል ሶቨርኒቲ ዝብሎ ዘሎ እዚ ኣነ እውን ምስኡ ሳማዕ ስለምንታይ እንተልና ሕጂ እቲ ውልቃዊ ወይ ከዓ ዜግነታዊ ኣፍልጦ መሃብ ብዙሕ ግዜ ዘይምሉ እዩ ንኣብነት كلهم أب أمريكا لهم حجي عنتو تقصد أنا حكا سنقال تاي كايد الله بساعة زي أوسي زيجاتات أمريكا زلهم زيجاتات ملو بملو زيجنتاوي مسلكم سيتخبروا أي بحال بحال إيرتراوية كم زحج نقول زلنا مالك بقنياتو ولا تحقي كل سبب حدا يبل
زيغا كل زيغا حدا اب قدم حق يبل حدا زي قبركا بوزح زي انتقل رقع حيتات الله زي سبات بحبر قربتهم بعليتهم انتاي زبال زرار بازلنا حجي بصوتاوي زمباليهم بديتا كوغنو كوچقونو يخوليو انتعتو زلكا عجخا سيستميك يبلو له خلاص تعقسي مولو تتصحفو زلو وحسنت كونه كايو مالت ايكونه ስለዚህ ናብታ ዝናያ ማለት እዩ እቲ ጉጅለታት እንታይ ይደልዩ እቲ ክብሪ ሪስፔክት ወይ ከዓ ሰብኣዊ ክብሪ ይሓቱ ይጠልቡ ማለት እዩ ምክንያቱ ኣብ መዓልታዊ ህይወትና ኣብ መዓልታዊ እቲ ብዙሕ ኣብ መዓልታዊ ህይወቶም ሲ ከጋጥሞም ዝኽእል ኣድልዎ ስለ ዘሎ مونز خاني بمرره نايب حقي سلا زي حقوسلو مو زحاشي نابرا سلا زدليو زحاشي الرائعه سلا زدليو نزيتات كقومو ناي قدن يخون مالك اجا خمس زريو زلنا ناي ترامب امريكا قبل علي سلمتن اكل زي صعدو مالتي زغبرو زلو هادلو بعلو رايي حجي عن توتق شيء نرازي انتاي يوصل انتاي خير مالتي تي بوليتيكا مننت زبحال بوليتيكا مننت زبحال يسسن مالتي بوليتيكا مننت ويكا ايدنتيتي بوليتكس زبحال يتر ابز ساعات زي يسسن ويحيل مالتي مناتو زيغاتات نابتي نعوم زمسل نابتي ربحاي مزي مزناتي وجلي إلهم زأمدلو متقع أي كترفين مالتي حجينا ناي إرتراك حتى النمسا نابتن كندي أنا خم كندي رقاحتاتي له زوزن أبزي دم بفتح خاني كم انكفات هايكونه እሱ ባዕሉ حقي كله حقي وهب زخونه خناتات الله كلنا ሃይማኖት አለና ኣብ ኤርትራ ካኒ ሃይማኖት ከም መንነት ካብ ነዊሕ ዓመታት ፀኒሑ እስልምናን ክርስትናን ኣብ ኤርትራ ንኣማኣት ዓመታት ፀኒሑ ብሓንሳብ ካኒ ጎን ጎን ኮይኑ ከዓ ይነብር ኮኤግዚስት ይገብር ስለዚህ ከም መንነት ከም ማርከር ኦፍ አይደንቲቲ ሃይማኖት ዓብተር ኣሎ ምክንያቱ ምስቲ መዓልታዊ ሂወትካ ተኣሳሰሪ ምስቲ መዓልታዊ ሪቹዋል ሰላማን ባህላኻ ካብ ኣከዳድናኻ ካብ ፀላልያኻ ስለዚ ክከሓድ ዘይብሉ ፈፂምካ እዚ እንታይ ዝበሃል ሃይማኖት ናይ ግልዩ ሃገር ናይ ሓደ ዕላማ ሓደ መንነት ክህልወና ከም ሃገር እቲ ሃይማኖት ከዓ ርእሱ ዝኸኣለ መንነት ይኸውን ርእሱ ዝኸኣለ ክብል ከለኹ ሓደ ገጽ ናይ መንነት ይኾን ምስተኻልእ መንነታት ማለት እዩ ስለዚ እሱ ኮይኑ እቲ ካልእ ኣውራጃ ዝበሃል ብዙሓት ሰባት ኣይፈትዋን እዮም እዚኣ ከምዚ ወላታ ሽም ክትለዓል ከላ ኣውራጃ ክበሃል ከሎስ ከምዚ ግልፅ ዝብሉ ሰባት ኣለዉ ሕጂ ወይ ክትፅውዐን ከለካ ዘን ኣውራጃታት እዚ ከምኡ ኣነ ክዓቢ ከሎ ከምኡ ይነበረ ሕጂ ዝመፀ እዩ ስለዚ ወላ ብደንበ ፍትሑ ኣሎ ሕጂ ደቡብ ሰሜን ምዕራብ ገለ ተዘይ ኣብኡ ከምኡ ክብል ከሎ ዝሓሸ ማለት ኮምፎርታብል ኮይኑ ስምዖ እዚታት ክልዕል ከሎ ግን ዝኾነ ዝስኽፍ ዝብሎ ነገራት ኣሎ ሕጂ የገርም እዩ እዚ ከዓ ማለት ምክንያቱ ዝነበረን ባህሊ ካብቲ ተሓሳስባ ናይ ሰብ ፈፂምካ ክእለ ዘይክእል ዝነበረ እዩ ኣነ ምናልባት እንታይ ክብል ምደለኹ እዚ ብዙሕ ግዜ ሰባት እንታይ ይብሉ እዮም ኣውራጃው ፍልሊ እኮ የብልናን ኣውራጃ ፍልሊ ዝበሃል ነገር የለና ብኤርትራ ፅቡቅ ተዘይሃሉ ግን ኣበየናይ ደረጃ ካ ትዛረብ ዘለካ ምስ መን ኢኻ ትዛረብ ዘለካ መዓዝ ዝተወለደ ሰብ ኣበየናይ ዓንከ እንጂ ርግፅ ጥልያን እቲ ነቲ ዶባት ሓንቲጦ
قل معاس يتي سمعتات ويكا خمننا التلبيسو زبل حتى حجي رسو زغالي معاس كتدمسيسو طفيو دخل مز انت اذا بحال ممقال اب زوباتات كيدو دو اب زبنه هقدف اي كده كاو حليفو اب دياسبورا تزخف اب دياسبورا بنيو بروح زفلطوا سبات قاليهم مخازي عبيلا او زعبا زي اوراجا كونشسنس اتصبيقهم او زواس سبات الله وقص هيكون كزلو اذا سي اوراجا سي مالت كمننت كم زلو كنقبلو ريكوغنايز كنقبرهم زلنا يفحي دحرتي اينو العلو ويكاي نزاربولو ازي تقدم على زبحال انا بمتايري او حنتي متنتنيت كونسبت هنا لا فويس ويكا دمصي زبحال حجي بنايمن اطمامتاي حجيتي اوجا زبحال سيلن اي نبرن وي عبي حتو يكونن الكا خت برغصنا كتزارب بنايمن رات اطمامتا زبل حتو يلعل مالتي ስለዚህ ናብቲ ግምገማ ወይ ከዓ ናብቲ መፍትሒ ገጽና ክንከይድ ስለዚህ እንታይ ይገበር እዩ ትዘሎ ሕጂ ንሕና ስኒት የብልና ንብል ኣለና ስኒት በኺሩ ኣሎ ምህናፅ ሃገራዊ መንነት ወይ ከዓ እቲ ኔሽን ቢልዲንግ ፕሮሰስ ዝበሃል ካብ ዝበኩር ነዊሕ ገይሩ ኣብ 1993 ክፍፀም ዝነበሮ ክጅምር ዝነበሮ መስርሕ ስለ ዝኾነ ኣይተገብረን እኳ ደኣ ندهريت مارشان ديترو تمليسو مالتي دحركا از حج نريو زلنا قرب عامتات كا دارغا بمدب تي عنوت كم تفصم نريو لنا اذا نحن انتاي تينا احنا ريتو نحن مرغت ابز حتوتات زي مجمرا انتاي انا زبل ብዙሕነት ሕጂታ ቃል ናይ እንግሊዝ ፀገም ኣሎ እዚኣ ፕሉራሊዝም ዝበሃል ፕሉራሊዝም ኣሎ እቲ ብዙሕነት ከዓ ዳይቨርሲቲ ኣሎ እንዲ ዝሓንታይ ንበሎ ብዙሕነት ናይ ድምፂ ብዙሕነት ናይ መንነት ካብ ምውሳእ ወይ ብዙሕነት ብግቡእ ምምሕዳር ፕሉራሊዝም ናይ መንነታት ክረጋገፅ ክኽእል ኣለዎ رجت أبيناي معاش حجين زاربول زلنا منالبات ونكا عنتو خيط قصبا زحلفكو أبي كوين نزارب زلنا زبلالو معاش حجيدي مو دعوازي زبلالو منالبات دقي مقل عليه نحنا أب حدي ناي واقو وانا لنا حجيبسي لو تنصب لنا مجمرات ناي مقلاي ناي زسرعاتي ድሕሪቱ ምስግጋር ኣሎ ካብኡ ናይ ዲሞክራሲያዊ መስርሕ ኣሎ ስለዚህ እዚ ጉዳይ እዚ ዳርጋ እዋኑ እዩ ኢና ንብል ዘለና ስለዚህ ሕጂ ተጀመርና ፀገም የለን ገሊኡ ሕጂ እዚ ካብቲ ቃልሲ የኮረና ኣሎ ኣብ ክንዲ ናብቲ ቀንዲ ስርዓት ንጥምት እዚታት ክንዛ ኣብዚታት ክንስቁልና ክንከራኸር ግዜ ምጥፋእ እዩ ኣነ ከምኡ ኣይብልኒ ابزو خنا ساعات كل عالي وقادا حجي منالبات بمعجزات ديو بخمسات عينات غيركا ريتوتات تنصر حدا امور زخونه ديسكور كاخت فطر تخل وناتو اتي توادادار زخونه كومبيتين زخونه ناريتيفز ديسكورات وي ترخاتات نوعو تقارب تخل يبل انا قال كم تعتو زبلكم ناي روي باتمان تقص حجو روي باتمان سي كم زعما ارترا راح يكون الزرزل ابو زحات كم زي ارترا زعما مساله هاغرات كمص زول بدهوتات الله ስለዚህ بزعبو بحساب قدمك بزعبو متنتان مزرراب سي وكان صقم يقول ስለዚህ እቲ ፍርሂ ክንብተኒና እዚ ጎጃጃሊ ገለ ዝበሃል ናይ ሓቂ ጎጃጃሊ ፀገም ዲ ولاس سوينا نفورخس لزلنا فريحكا خي انت يا خمو تقبر دو تبل مالديو ناتي ريتو حجب زنتايو نعو مرج لك نتي كو جوجاج لنا ايو نتي مقاقلنا ايو صقمي تبل زلها حجيون مرج አለው ቾይስ አለው መምሕዳር በጉቡ ይርካ መምሕዳር ለዚ ጊዜ አለው ማለት
ابزي لكعو ناي نوح ناي حصير تاقلو مدبات كلنا لو استراتيجيكال حد كلا لنا تا ايرترا تبال هاجر ناي كلها ناي حدا تكون هاي تخلي سازي نقول زربح نقول كل ربيح زوصالو حدا زخونه فورمولا كله زي تجبرك هيكون يجبري إذا توم تقلوت زبحالو سبات توم إليت زبحالو توم رئيسات كتقولوا أم زبحالو حبيت عدوهم خمس أمثلوا مرحلة قبيلات تقولوا بقوما بالأخا كل كذا تي لزب ذاته ويكا تي negotiation ديو زبلو ناي هيب كام قبل ناي واقع عداقة كجبر يكالي إذا قد هجي نيري كمتي أو 52 أمنت أب حتى قامقة بوليتيكا ومعلم يوم غيرهم لك 5 هجي بزح من مقاقال نيري توم سوات قابتي ناي محبري باهلاوي زي دهربايتو يصلوا له تي مرجو مستنايتي محبري باهلاوي تخطلوا باك وما مساسر ريته يوم سلازي حجون اي تميلاتي تيناي بمرحتي ناي تفلالي محبر سوايان وجلات جاكا خمص زخل متعراق وي ناي هبكا مقبل مسرح كله خيلو زبل ابنات علن تخونه ابزي طنقاق يدلي كله وكالي زبل حق زي توكلنا حدا بهرنا حدا محبراوي محبرسباوي كجلنا محبرسب ويناي قبيله مرح يزبل ناتو علامات ناتو طمح له ስለዚህ እዚታቱም በጥንቃቄ የድልና ሁሉ ይውክል የዝብል ናይ ሓቂ ድሌት ናይቲ ሓፋሽ ዘይክውክል ይኽእል ስለዚህ ኣብዚ ምናልባት ጥንቃቄ ከድሊ ይኸውን ይብል ስለዚህ ምቕባል ነቲ ነተን ዘለዋ ሎካል አይደንቲቲ ዝብላ ሓደ ግዜ ኣነ ምስቲ ኩሉ ምስቲ ዓንቶት ዝተቐስናያ ማለት እዩ مقبال بزحدت مقبال أبجاءتها perception تبلون على فريهنا يوري حكي أب حنقولنا زقرتنا لي زفرهي زي ولا سألو يو زي كاب زقون يكون كم كرنا يقولون تحر حدا نقر قالو في اللي قالو نو أبو أمره يزول زبان زي نطور زقونه تقاتلو دوب يقولون دحر دا ابو امره تقريصو اب كوننت قالو مالتي انت يزبلك اب كمزي خوراتات اب كمزي هيوت بحلفه بوليتيكا perception becomes reality by consequence مالتي اتسب حدا يسب كمزي يلو انت امينو نابنت كعمصني يلو انت امينو بتسو زغبرو غملسي بتو اقدمو زغبرو غبر مرسي نتي يلن ويا امرو سب يالو نبلو هناتات كون يغبر مالتي ስለዚህ اب امرو سب تقرصه اذي انتاي زبدتي social cultural reality ولا political reality يفطر construct يزخو نعو خطاليو تكونكا ክትራዳዳ ጥራሕ ይዘለካ ስለዚህ ካብ ምቕራጽ ካብ ምፍጣር كم كون كم رياليتي خاب مقرات كتدحنو اي تخلين يخ لذي انت ايو بقلصي بزعبازي الزراب من لزاب راح يزلو لذي من بزحنت بخمين لما حضرو بخمين تقمتو اقداسي هون لذي ناي لوتي ابغزي لوتي تخمص أنا زخل كم تعنتو زول كون روي بات منطقي سه خددالو لنا كن لازم لنا اب موداتا دما انتاي قبل زدلي متحللاي زعتو زرعلكا دابنت سقع نعنا تي نعنا اب بيتسبنا ابتي نحنا
قبيلة هون محبر سباوي وجلة سقع زمت تسقم كنت بيمنا ناي خالد سقم لك خمنا أنا سقم كريو لنا إذا أنا حكى ناي عفر أب دم كله في صمد لنا أبنت أقداسي من الوقت نزوج بعضياتهم بس واحدهم عدلا يرخبنا نخون أزاريبنا من نفلتنا من نزوم يعني عفر مقصقص لنا أبنت أبقى قات أمتات كترهم تقلي هنده بقلة كونفرنس أنت تساتيف كاديو أبقى تزيلو يلون بعلاتهم فيزبل هيكون هجي من ساق نعمنت حتى ناي بيهر نعمنت زلعلو قالوا كتم ماينوريتيز نقولهم كنت أقول يقولون زي أفراسي زي ناي وياني زي قال إلكا وإرتراوي أنا بدهم سوازياتهم الدين of the day زال عالكاو أبنتي زي ناي لنكنا أبنت بتعب أقداسي مو زعب عسب تبحال نايت خبابي كمزي epicenter نايتي geopolitics عسب يعمل إذا بدك عسب أبيلو هج يواسو دلو تي بوليتيكا نريهم دو are they visible زي تاتو كنا حاسب يدلينا زي مودات تاخذ بزدلي أم تحللاي مكبار تسرته محبر سماوي حادنت راحيو هي حادنتنا وحس نمره يغني لي أنا وحلكم مثلني بطعم خاب تتصبنا أنا لعلي تصبق نيرو أقدس تزبها لحطتات أبز دنب فتحي زي شجرانا نتصور مردا نمحز زي تقمانا نيران بوجني نعان على العلكاين راح زي كنا كمان تصبق غير كاجلس كاين يبن حدا ناي هايمانوت حتى هايمانوتن بوليتيكانسي أي راخبني إندا تبحلن إنه ويحجزي زتصنحله معناته كابي متى أي ردانن من الباشتا سيكولاريزم تبل قال إنديا تفطره of course كنت هتفلتو سيكولاريزم كنبل كندل خلنا تترجم قرب كبوتنا بوتاون فلالي نعا قريفنا جن مفللاي من محدار منقستن من محدار امنتاو تكالاتن منقستاو تكالات له منقستي من محدار منقستن من محدار امنتاو تكالاتن كفالال اللو تبل امر سيكولاريزم وندحر تقلص اخوينا صبقت انديا ازي اغنتا تقبر زلا هايمانوتن بوليتيكان يفالالو اللو الى جن تقولصو ديا بنات كارادادا معناتو عاي كم عاي تسمعنا لا معناتو امنيشن بيلدين هايمانوتاو تكالات كلوين منقستاو تكالات كلوين سلازي كله بوليتيكاي نعي سلازي كساخمي تطمتا بوليتيكان هايمانوتن يفالالدي ولا كلتا قصناي حاده سنتيم كتفلاليو زي تخيل بحنسا خغعز زلو نغري اعتا قدامي تحطي مساعته تحيزات خيد اب ديمقراسياو هاجر مننتات كنقبلوا لنا تبلن صنيحا مننتات مقبالهم طرحي سلازي هايمانوت بهايمانوت تودبه بوليتيكاو سلفخه اب ديمقراسياو تكالات تقبلنت له كمي اوكي ميديا الرسنيت